来自全国各地的文化精品集中襄阳，龙泉之极。 شەرەپلىك ئەنئەنىنى داۋاملاشتۇرۇپ ۋە جارى قىلدۇرۇپ، ئۈچ خىل كۈچكە قارشى قەتئىي كۈرەش قىلىپ، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى، ۋەتەننىڭ بىرلىكىنى قوغداش ئۈچۈن تۆھپە قوشۇشىمىز كېرەك. بىز يۇرتىمىزنى، ۋەتىنىمىزنى، تىنچلىقنى قىزغىن سۆيۈپ، بىزگە بەختىيار، گۈزەل تۇرمۇش مۇھىتىنى يارىتىپ بەرگەن ۋە ئېتىبار سىياسەتلەردىن بەھرىمەن قىلغان جۇڭگو كوممۇنىستىك پارتىيەسىگە مىننەتدارلىق بىلدۈرۈشىمىز كېرەك. قىزغىن سۆيۈش دېمەك، بويسۇنۇش دېمەكتۇر. جۇڭگولۇق مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ۋەتىنىمىزنى قىزغىن سۆيۈشىمىز، دۆلىتىمىزنىڭ قانۇنلىرىغا ئەمەل قىلىشىمىز، پارتىيەنىڭ رەھبەرلىكى ۋە ھۆكۈمەتنىڭ باشقۇرۇشىغا بويسۇنۇشىمىز كېرەك. Çok uzun bir hutbe, 1,5 saat boyunca anlatmıştı. Ama Xi Jinping'le Nebi sallallahu aleyhi ve sellem bir tutuyordu. Nebi sallallahu aleyhi ve sellem nasıl bir devrimciyse, onların gözünde nasıl bir devrimciyse Xi Jinping de öyle. O halkın refahı için uğraşıyor. Her bir Uygur'un görevi, asli görevi Çin devletine hizmet etmek ve vatanın müreffeh olması için çalışmak gibisinden. From our culture, yeah, this is how we are. We always greet with Esselamu Aleýkum. بىزنىڭ مەدەنىيىتىمىزدە بۇ بىر نورمال ئىش. بىر-بىرىمىزگە مۇسۇلمان سالام قىلىش. بىز دائىم كىشىلەرگە ئەسسالامۇئەلەيكۇم دەپ سالام بېرىمىز. ئەمما شەرقىي تۈركىستاندا ھېچكىم بىزگە ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ جاۋاب قىلغىنى يوق. ھېچكىمنىڭ ماڭا ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ دېگىنى ئېسىمدە يوق. ئۇلار ئۇدۇللا ياخشىمۇسىز دەپ سالام قىلدى. بەزى كىشىلەر يەنە خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن تەستىقلانغان ئىماملار دىننى خىتاينىڭ مەنپەئەتىگە ماسلاشتۇرۇپ ئۆزگەرتىۋاتىدۇ. دىنىي تەلىماتلارغا زىت گەپ سۆزلەرنى نەسىھەت قىلىپ، يالغان جامائەتكە دەۋاتىدۇ. ئۇلار كىشىلەرنى توغرا يولغا باشلىماقچى ئىكەنمىش. ئەمما ئۇلار دىننى ئۆزگەرتىشكە تىرىشىۋاتىدۇ. بۇنى بىر تەرەپتىن ئويلىسا ناھايىتى قورقۇنچلۇق. يەنە بىر تەرەپتىن شۇ ھۆكۈمەت ئىماملىرىنىڭ گېپىگە ئىشىنىدىغان ئادەم راستتىنلا بارمىدۇ دەپ ئويلاپ قالىسىز. چۈنكى چاقچاقتەك ئاڭلىنىدۇ گەپلىرى. ئۇلارنىڭ ئۇ گەپلىرى راستتىنلا بەك بىمەنە. بىر تەرەپتىن پەيغەمبەر بار. يەنە بىر تەرەپتە دىنغا دۈشمەن بولغان شى جىنپىڭ بار. ئۇلار شى جىنپىڭنى پەيغەمبەرگە ئوخشاتتى، ئۇ جۈمە خۇتبىسىدا. Дүнияда Құдай жоқ, егер Құдайлық болса, Джунгу партиясы Құдай жоқ. Сен бұзған егер Құда, ба Джунгуда, ба Қытайның өзінде ішлемеген. Эгер ишлеп, айсы Құдай эгер рас болып қалса, біздің қылған ишибиз, ма дүниябызда бар, Джунгу партиясында бар, өлгенден кейін Құдайға башқарып алсын қалсын. Biz қылған қызметіміз сіз Құдайның алдына болсын иш. Эгер бу юқ, эгер болуп калса, шундай кылабыз. Чүнки сиз Худайның Джунгу партиясы, сиз ачтымыкны партия өкмөт берди, сиз ھەрىمىڭ Мәккә эмес, Бейжиң. Бейтулла эмес, Таңнакай, Тяньаньмэнь. Мана шундай гәпни дегиз. Агасы мусулман эмес болмайды. Мусулман деген сөзни, иман деген сөзни чыгарып болмайды. Милләткә, дингә, тарихка, әдәбиятка яркын чыгарып болмайды. Мана туруп болган ашундык уйгур кадрының деп берген гәп. پارتىيە بۇيرۇسا مۇنداق قىلايلى دەيدىغان گەپ، بۇرۇن مەجبۇرىي دېگەنتى ئەمدى. ئال، ئۆزىمىز خۇدايىم بۇيرۇسا دېيەلمىگەنكىن. ھەممىمىز چۈشىنىپ ئۇقتۇق، پارتىيە بۇيرۇسا دېگەن گەپ ئاشۇ دەپ. ھازىر ئەمدى نە تېخىلا يوق، بىر مىكرو سىياسىي پارتىيە ساقلىسۇن دەيدىغان ئاشۇنداق ھالەت گەپ بولدى. يەنى خىتاي كوممۇنىست پارتىيىسى دېگەن ۋاقتىدا بۇلار دىننى تونۇمايدۇ. ئاللانى تونۇمايدۇ. شۇنىڭغا بۇ دىن دېگەن گۇرۇپلار، يەنى، ئۈممەتنى بىر قارشى كۈچ دەپ كۆرىدۇ. ئەمما بۇنداق بىر مەۋجۇدىيەت بولغاچقا، ياغا راستلاردىن بىر دىنىي سىياسەتنى ئوتتۇرىغا قويىدۇ. مىسالغا، خىتاينىڭ ئاساسىي قانۇنىنىڭ 36-ماددىسىدا دىنىي ئەركىنلىك بار دەيدۇ. يەنى دىنگە زورلاشمۇ يوق، مەجبۇرىيەتمۇ يوق، دىندىن چىقىپ كېتىشقا مەجبۇرىيەت يوق دەپ، ئىزاھلىرىمۇ بار. ئەمما، ئىجرائاتتا بۇنى كۆرەلمەيۋاتىمىز. يەنى دىنىي بېسىم بار. مىسالغا دەيدۇ، خىتايچە ئىسلام. ئىسلام دېگەن يالغۇزلا بىر. ئىسلامدا ئىككى بولمايدۇ. ھازىر خىتايچە ئىسلام دېگەن ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ئەرەب ئىسلامى دېگەن بىر نەرسە چىقتى. تۈرك ئىسلامى، ۋە ئىران ئىسلامى دېگەندەك نەرسىلەرمۇ، پەرس ئىسلامى دېگەن نەرسە چىقىدۇ. ۋە ئىسلامىيەتنى پارچىلىۋېتىدۇ. ھە، مۇسۇلمانلاردا خىلمۇ خىل بولۇشى مۇمكىن. ئەمما ئىسلامىيەت يالغۇز بىر. ئەمما خىتاي دەيدۇ، بۇ خىتايچە ئىسلام. خىتايچە ئىسلامنىڭ ئىچىدە نېمە بار دېگەندە، پارتىيىنى سۆيۈش، خىتاي دەۋلىتىنى سۆيۈش ۋە شۇنداقلا بۇ خىتاي تىلىنى، خىتاي مەدەنىيىتىنى، ئۇ بۇلارنىمۇ سۆيۈش بار. ئۇنداقتا بۇ دىن ئاللانى سۆيۈش ئەمەس، پەيغەمبەرنى سۆيۈش ئەمەس، قۇرئانى كەرىمنى سۆيۈش ئەمەس، ئەمما خىتاينى سۆيۈش، خىتاي ھاكىمىيىتىنى سۆيۈش. بۇ ئۇ زامان ئىسلام ئەمەس بۇ. بۇ ئىسلامىيەتتىن چىقىپ كەتكەن بولىدۇ. شۇنىڭغا ھەبە سىز بەرگەن مىسالغا ئوخشاش، بۇ خۇتبەدە شى جىنپىڭنى مەدھلىگەندىن كېيىن ئىش تۈگىدى. ۋە شەرقىي تۈركىستانلىقلارنى، مۇسۇلمانلارنى شى جىنپىڭ بىلەن ئاللانىڭ ئارىسىدا بىرىنى تاللايسەن دەپ زورلىغان بىر ھالغا ئەكىپ قويدى. تۈركىيەنىڭ ئۆزئارا قىرغىنچىلىقىدا 65 خىل مەسچىتنى مەن سانىيالمىغان. 65 خىل مەسچىتنى سانىيالمىغان. مەن بېرىپ باققان يەردە بىلمەيمەن. كېيىن يېنىپ كېلىپ بىر ساناپ باقسا بولدى، ئۇنىڭغا بارمايدۇ. يەنە بىرسى، ھە، ئۇنىڭ بىرسى. مەن ئۇنى كۆرۈپ مەن شۇ كەتتىم. ياق، قەشقەر، قەرمىشەھەر رايونىدا ئۇدەندەك بىر بازار بار. ئۇدەندەك بازاردا نەق بىر قەدىمىي بىر مەسچىت بار ئىدى. 2008 يىلى. كىرسەم، ئاشۇ مەسچىت ھاراقچىلار يېرى، قاۋاقخانا بار. ئۇ ھېلىقى، ئۇ ئەمدى قاۋاقخانا دېگەن قانداق دېسەك، چىقىۋەتكىنى بەك مىللىي بەك ئېغىر ئەمەس. مىللىي سەل نورمال. قاۋاقخانا ئايلاندۇرغان يەر ئاشۇ ناھايىتى تۈزۈك بىلەن ئىشلىگەن. ناھايىتى نەپىس، بەك چىرايلىق مەسچىت. ئەمما يەنە بۇ جامىئە مەسىلىسى كەلگەن چاغدا بىر گەپنى قىستۇرۇپ قوياي دېدىم. مىسالغا خىتاي دەيدۇ، ھازىر 29 مىڭ جامى بار دەيدۇ. ھە، بۇ بەلكى مەدرىسىمۇ باردۇ، بەلكى ھېلىقى مەسچىت بولۇشى مۇمكىن، ئاددىي، مۇنداق ئادەتتىكى مۇنداق دىنىي ماكانلا بولۇشى مۇمكىن، 29 مىڭ دەيدۇ. 29 مىڭنىڭكى تىزىملىقىنى ۋە ئىسمىنى بەرسە، ئۇنىڭدىن كېيىن خەقنى ئىشەندۈرەلەيدۇ. ھازىر نۇرغۇن جامىلەرنى يىقىتىۋېتىپ، ئۇنىڭ يېرىگە باشقا بىر نېمىلەرنى سېلىپ قىلىۋاتىدۇ. ئەسلىندە بۇ مەدەنىيەت ئىنقىلابىدىن ئەۋۋەل شەرقىي تۈركىستاندا 35 مىڭ ئاشۇنداق ئىبادەت قىلىدىغان يەرلەر بار ئىكەن. ئۇنىڭدىن كېيىن يوقىتىپ، مۇشۇ سىرتقا ئېچىۋېتىش، دېڭ شياۋپىڭنىڭ ۋاقتىدا شۇ 19 مىڭ قاپتىكەن. ئۇنىڭدىن كېيىن يەنە يوقىتىپ ئاز قالدى، يەنى سانىنى بىلمەيمىز. ھازىرقى مەن دېگەن ساننى مۇشۇ 1990لەرگىچە خىتاي مۇتەخەسسىسلەرنىڭكى تەتقىقاتىدىن كۆرگەن نەرسە. ھازىر مىسالغا بۇ جامىدىن باشقا، يەنى ئىبادەت يېرىدىن باشقا، مۇشۇ قەبرىستانلارنىمۇ شۇ نېمىگە، تۇرىستىك بىر ھالغا، بىر ئەھۋالغا ئايلاندۇرۇۋاتىدۇ. مىسالغا، شۇنداق ھېلىقى مازارلىقلاردا، قەبرىستانلاردا ھېلىقى يۇتۇبېرلار ئولتۇرۇۋېلىپ، ماللىرىنى تونۇتۇپ، شەرقىي تۈركىستاننى تونۇتۇپ، تۇرىستلەرگە ھېكايە ئاڭلىتىدىغان بىر يەرگە ئايلاندۇرغان گەپ. يەنى بىزنىڭ ئۆلگەن ئادەملەرگىمۇ ھۆرمەت قىلمايۋاتىدۇ-دە ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مازارلىقنى بۇزىدىغان، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئۆلگەندە كۆيدۈرىدىغان ئاشۇنداق نېمىلەرنىمۇ تەشۋىق قىلىپ، زورلىغان يەرلەر بار، تەشۋىق قىلىۋاتىدۇ. بۇلار ھەممىسى بىزنىڭ ئىسلامىيەتكە خىلاپ ئەھۋاللار. يەنى بۇزۇۋاتىدۇ.